28 तारीख मैंने अनाउंस कर दी है कि 28 जनवरी के इलेक्शन है। अच्छा, नवाज शरीफ क्या और 28 का अतवार है। नवाज शरीफ क्या समझ रहे हैं कि वो वतन वापस आएंगे? और मेरे ख्याल में आएंगे, क्योंकि जब इलेक्शन अनाउंस हुई है तो उसके बाद उनके तरफ से आया है कि मैं 21 अक्टूबर को आऊँगा। तो जाहिर है 1-2 महीने के लिए तो इलेक्शन कैंपेन चलाएंगे। 28 جنوري تي آچر ڏينهن چونڊون ٿينديون، مون تاريخ جو اعلان ڪري ڇڏيو آهي، اڳ به چيو هو ته چونڊون جنوري يا فيبروري ۾ ٿينديون. پيپلز پارٽي جي اڳواڻ منظور وساڻ جون نيون اڳڪٿيون. ڪنب ۾ ميڊيا سان ڳالهه ٻولهه ڪندي منظور وساڻ چيو ته جي ڊي اي ۾ مختلف جماعتون شامل ٿينديون پر اهي اتحاد پيپلز پارٽي جو مقابلو نه ڪري سگهندا. چونڊن دوران مرڪز ۾ پيپلز پارٽي ۽ نون ليگ وچ ۾ مقابلو ٿيندو. پي ٽي آء جو ڪو به مستقبل ناهي، نواز شريف وطن واپس ضرور ايندو، نگران سرڪار جو ڪم مهانگائي وڌائڻ نه پر اليڪشن ڪرائڻ آهي، نگران حڪومت کي مهانگائي گهٽائڻ گهرجي.